علیکم سنگتاں، شما چونے، جوڑے، وشے، ڈڈے، برابرے؟ ما شمارا وتی یوٹیوب چینل تا وش اتک کناں۔ امید کناں شما درو وش، جوڑے، برابرے، درنگے۔ اے ساعتا ما اتکگاں بل نگورے یک علاقہ ءَ، مطلب آئی ءَ گوشاں کہ گروکی جاگہ، اے جاگہ باز سبزیں و سبز و بہاریں۔ مدام کشت و کشاری بی و کڑبیں، ماشیں، پرماشیں۔ تو مردم نشتہ، کائے رونگا ایں، پولک رونگا ایں۔ او اے سنگت نام چاکریں، آئی شرف ایں۔ ہاں۔ دیمترا آئیگا رند اے سنگت مارا دست کپتہ، سنگت جست پرس کنیں اے جاگہ باروا، اے کور باروا۔ او اے چہ ٹیما کایاں، کائے چنا، چہ ٹیما رواں لوگا۔ او سجیں جست پرسان کنیں۔ ڈڈے وشے، برابر، طبیعت وشے، جانا جوڑے، خیریت ہے؟ ڈڈ وشے۔ شکریں، ببخش ما کم تکلیف دیے۔ نا، مسئلہ نہیں۔ تو دوستاں پیش تئی نام کئے؟ ظفر۔ ظفر۔ او تو چہ صبح چہ ٹیما کائے ادا؟ تقریباً صبح ما 7 بجہ کائیں، 6:30 ادا۔ اچھا۔ کڑا بڈلیں۔ چچو روچ سا کائے، کائے چہ شما؟ ما ہم روچ کائیں۔ ہر روچ کائے؟ ہاں۔ ہر روچ ہر گڑی پر کنے برے؟ ہم روچ ہر گڑی پر کنے برے۔ اچھا۔ اے گنڈ کسانوکیں تیجوکے۔ کرٹ، ایشی کرٹ۔ او، اے انگت تک مطلب پکا نہیں۔ اے ہمیں ڈگارے یک کشتگیں بروردے کہ اے ساعت من دستاں۔ بیا باریں۔ اے تئیگا؟ اے منی گاں، اے منی گوہار۔ اچھا، اے تئیگا؟ اے نارست منی متی روچے۔ اچھا، اے نارست، نارست کنی؟ اچھا، نارست منی گوہار۔ اچھا، گوہار۔ بلے، تو چنا؟ یو۔ کامیڈی ہمدا؟ ہمدا ویڈیو آپ تو کرا۔ اچھا، تسی جاگہ است تمہار پیش داشت کنے کہ پرے نے؟ کیمرہ مین کمو ما دیما توار کنیں کہ پیش داریں کہ شمارا اے گوہارے۔ او، اشیا مطلب کہ چو سنداں برابر۔ ہو نا، پدا اشیا تقریباً، او نارست کناں وراں۔ صحیح ہے نا؟ اے سجیں ڈگار انی ایوڑی نا پر ہیں۔ اے شوشن گوہار۔ یک بلوچی ورگے۔ او اے یک بلوچی ورگے، ایشی شوشن گوہار۔ جی سنگتاں، کیمرہ مین ءَ دزبندی ایشی پیش بداری۔ اے ایشی بلوچی سے کادان، یہ کہ کائے داری۔ او مردم اے کہ کایاں کہ رونا، شو سر کناں بندن تے برابر گڑا اے کہیرانی جمکا دینت تے۔ اے جگہ، اے کہیر ایشی اوشاں کہ کادان مطلب۔ اور اے کہیرے، کادان بنائیں تو بلوچی۔ جی سنگتاں، اے یک کڑبی ہوشی، بلے اے انگت تک دان نہیں۔ نوکی دان بیگا ہیں۔ جی سنگتاں، اے ایشی اوشاں ماش، اے سجے جا ایشی اوشاں کہ ماش نا۔ اے پرکاں ماشیں دان بکش ما اشکتا، اے ہمشی اچ در کیتے۔ او اے بھی، اے حساب اش بھی، اے مطلب کہ تر ہیں اور اے ہشکنی، ہشک بھی چو شی ورگ چو وشیں۔ شی پدا درشاں او ماشیں دان کناں۔ ماشیں دان ءَ ما شما درست شر زانیں۔ درست ما شما لوگا درستانی گا کہ ماشیں دان بنی، ماشیں بٹ بنی۔ اے ہمشی اچ بنی۔ جی سنگتاں، ما کمو راتکیں کسانکیں جاگہے آپے استیں۔ ایشانی سنگتانی گوشگ مطابق کہ اے لہر کہ سرگاں اے ماہیگاں، مطلب اے کورکے ماہیگاں، ایشی، مطلب ایشی تہا ماہیگ است کسانکیں، ہمیں کورک کہ کایاں۔ اے ہور آپ کہ بی the, مطلب آپ کہ کہتے ڈگار پر باں، گڑا دا ماہیگ سک بی۔ او اے بچتگیں جاگہ کہ آپ ہستیں، ادا مطلب کہ ایشی توکا گوشی ماہیگ ہم مان کسانے کسانے۔ ما اتکیں دا، مارا ہما دوئیں سنگتاں دا آورتا کہ یک کماشے کشگائیں۔ او مطلب آئی کشگ طریقہ و انداز چونا مشورہ کم کے برے آئی کرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، خیریت ہے؟ شکر ہیں، اللہ رحمت ہے۔ جوڑ وشے، ڈاڈے؟ شکر ہیں، وشے، تو جوڑ وشے۔ شکر ہیں، وشے۔ پارٹی مردم جوڑا؟ جو شکر ہیں، وشے، سلامت، اللہ پاک رحم کتا۔ اللہ وشے، تو کدی میرے کو کل کے؟ منا دیر ہی نہیں۔ ہاں۔ چار پانچ روچ بی، ہاں۔ ما تو انگرا۔ 18 اشکراں 20 ہفتا۔ ہاں۔ شیر ہمانگو نے؟ ہاں، ہمانگو را، ہاں۔ ہاں۔ ہاں، نصیر ہمدا بیتا بلے شتا نی۔ ہاں۔ ہمانگو۔ تو نی ہوشی تک سدائی ہے۔ ہاں، کم ہوش بیتا۔ نی ہوش کے۔ ہاں۔ تران تران اتکے دا ناکو جمعہ کرا کمو گپ تران کت۔ ناکو جمعہ کشگا ایں۔ زمین اشی اوشتا بلے ما انگا وتی جہدا کناں کشانے۔ و بیتکاں منا چیزے بدات زمین۔ و زمین کشگ طریقہ شما ہمشیں شما دیت کہ ادا ہرچ سبزی ہستیں، اے ہمے گوکانی و ناکو جمعہ ءِ ڈگار ءِ کہ سبزی ہستاں، اے ناکو جمعہ ءِ وتی جند ءِ ذاتی محنت ایں و آئی ءِ کتگیں کارانی بروردے کہ مرچی اے ڈگار سرسبز ایں۔ و اے ساعتا ما پدا علی جان کرا کائیں جست کنیں، علی جان، اے کہ ناکو اے ٹیمانی کشگیں و تقریباً تو وتی اندازہ گوشت کنے کہ چنچو روچا بعد اے کشار سرک کاں کہ ظاہری دا کشے ردگے؟ اے انی گرماگ ایں، 3، 4 روچ توکا رداں۔ مطلب 3، 4 توکا اے ظاہری کناں، در کاں۔ اچھا، زمین ہشکے ہم بھی تو جلدی ردی؟ ہاں، اے ہشکے، ہشک نہیں، اسی کشگ طریقہ ہمیشہ کمو ہشک بھی، کمو تر بھی۔ اچھا، کمو ہشک بھی، کمو تر بھی۔ ہاں، رداں، ہاں۔ مطلب کہ سک تر مہ بھی، سک ہشک مہ بھی۔ مطلب 4، 5 روچ توکا اے ظاہری کناں۔ دگہ جاگہے او ادا لہتے سنگت ماہی گرگا ایں۔ او رویں چارنے باریں شنی چچو، اے چچو کامیاب ایں، او چچو ماہی گپتا اور کجا طریقہ ماہی گرگا۔ بہرونے۔ سنگتی دوینا شا باز بھی ٹیٹ گپتا۔ شا ماہی گپتا ٹیٹ۔ اے سنگت اشی گپڑی تیلی ماہی گپتا اڑے۔ ہاں، کورے کان، کورے کشاں پدا مطلب ششرا پدا پیش داراں۔ بلوچی گجو۔ بلوچی؟ گجو۔ گجو چون بلوچی کورک نہ؟ بلے نا۔ ہو نا۔ اے کورک ماہی کا ما تعریف کو کہ مشمار کمو پیش داشت کہ اے ادا ماہیگ استے، چی استے؟ ادا نی ششر ماہیگ استے۔ اے سنگتا شنگ گپتا، تیلی ماہیگ گپتا۔ او امید کرا کہ شمارا پدا پیش دارا ہی نا۔ اب ردم میں آ گیا۔ بازیں کوشش ءَ رند ما چادرے ماہی گپتا۔ آئی انگت کوٹی گوں انگت بس نہ کنشی، بس نہیں۔ ما منی دم برتا۔ او ٹیم نی تقریباً بی بی دو نیم بیگی نی تقریباً۔ ما ہمشیں اتکیں پدا ہمیں ماہی گپتا۔ اے مئے واجہ محنتے مرچیگیں۔ او ما وتی منا محنت کتا، کسان محنت کتا، چادرے ماہی گپتا۔ ادا او زبردست شکاری کتا، شکار کتا۔ دگہ یک شکاری انگا ہیں، تلا وپتا درنے۔ مطلب پرانی کی پچ گو۔ آہا، ہے مطلب پرانی کی۔ پچیگی۔ پچ، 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 ما۔ پچکی۔ کجا ستگا؟ تیابا۔